السلام علیکم دوستای خوب و نازنین، امید مونم جور باشین، خوش باشین ده هر جای که استین. ما روزین علی امروز برای شما یک دنه آسان، خوب مزه‌دار طریقه کپچینو کافی ره آوردم. زیاد خوب خوش مایه، مزه‌دارم مایه، ده کم قیمت. اینجی ما گرفتم 1/3 کپ بوره، یعنی که از منه 1 کپ سه حصه شی، ایشم اموتر 1/4 کپ کافی، از منه چار حصه، چارمنه حصه شی دیگه، از منه 1 کپ که استه. اینجی ما گرفتم نیم گرم او، ایشم 1/3 کپ گرفتم. یقین کنی زیاد خوب شی مایه اور مزه‌دارم مایه. د رستورانت و غیره یا د میلینیم اونجگا دیدی ای چیزا زیاد گران استه. از ما اینجی د الکتریک ماشین ره استعمال مونم. اول د مطلب آهسته درجه میله میره، د کم درجه خوب ایتر بیټ کده بورین، میکس کده بورین دونن ازی کلان بول. شمو می‌تنین مطلب د قد ازو چیزا چنگال وغیره یا قد ازو هند میکس بیټر که استه قد ازوم می‌تنین. از ما که استه جلدی داشتم، ازو خاطر ما قد ماشین کدو میره. بس قد ازو کدین او شی ره تیز گرم بیگرین. بس ما اینجا او نیم گرم گرفتم دوستا. آدم منده منده از بیرو از اونجگا مایه، مطلب زیاد خوب شی مایه دیگه، د خانه تیار یار آدم بدر کنه از درون فریج، بس اونه جاره شیر گرم کنین، بله شی انداز کده اونه تیاره دیگه کافی. بس نوش جان کن دیگه. اینجی ما اول 30، 35 سیکنڈ که استه ایره اول د درجه اول میلم، مطلب آسته والا تا ماشین چیز کده مورم، بیټ کده مورم، ایره میکس کده مورم. توخ کن دوستا، ایته کلر خو بدلی کده، کلر خو چینج کده، تر سختم شده. زیاد خوب شی مایه اور آسانم استه دیگه. بس ما بریز خود خو تیار کده دوم، بس گفتم بیل قد دوستای خو هم شیر کنم ایره. اینال ما درجه ماشین ره تیز کدم دیگه. اینه دوستا دیگه کافی از مو د تیار شدویه. د کلر فل گولڈن کده، تر هلکه زرد کده. امید مونم خوش شم بایه دوستا. زیاد آسانم استه دیگه، اموتر ازو که آدم از بیرو از اونجگا مطلب بخوره دیگه، امی بهتره د خانه خود آدم تیار یار د کم قیمت ایتر تیار کنه بخوره، خوب زیاد بهتره. اینه دوستا تیار شده کافی از مو. اینجی ما یک مگ گرفتم، درون ازی 2 چمچ کافی انداز مونم. شمو مطلب د مطابق ټیسټ خو بوره شی ره کم یا زیاد می‌تنین. بس ما امی درمیانه خوش درم، بس بوره شی ره امو قسم انداز کدوم دیگه. ایر بیگرین بله ازی که استه، اینال ما بله ازی گرفتم شیر سرخ اندازم اور دویم دیگه دوستا ایر خراب نموشنه، ایر درون گوین تا ډبه کده درون فریج وغیره بیلین. هیچ ټایم خراب نموشنه، ای می‌تنه مطلب تا 1 ماه رم بچلانی. خراب نموشنه دیگه. اینی تر دوستا بس ایر ما یاله هلکه هلکه شور میدم چمچ ره. اینه کافی از ما تیار شده دوستا دیگه. شمو ایر بیگرین منی ډبه کده درون فریج بیلین. بس هر ټایم که دل شم خواست اونه بدر کن تیار دیگه. بس جاره شیر گرم کده انداز کده بخورین، نوش جان کن. امید مونم خوش شم بایه دوستا. اگر خوش شم آمد خو پلیز دیگه چینل مره سبسکرایب کن، لایک کن، شیر کن، کامنت کن. اور د بغل که استه او بیل آیکن ره ضرور دین دوستا که نو نو ویډیو هایم د شم بایه. خداحافظ دوستا.